تۈركىيەدىكى 73 ۋىلايەتنىڭ ئادۋوكاتلار جەمئىيىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى ھەققىدىكى بىرلەشمە باياناتىدا مۇنداق دېيىلدى: بىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى چوڭ يىغىنىنى ئۆز ئىچىگە ئالغان بارلىق خەلقئارالىق ئورگانلارنى بۇ دەپسەندىچىلىكنى توختىتىش ئۈچۈن ئېمبارگولارنى دەرھال كۈن تەرتىپكە قويۇشنى چاقىرىمىز ھەمدە خەلقئارا جەمئىيەتنى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر خەلقى ئۈچۈن ھەرىكەت قىلىشىغا تەكلىپ قىلىمىز. ئادۋوكاتلار جەمئىيىتىنىڭ بىرلەشمە باياناتىدا تۆۋەندىكى بايانلار ئوتتۇرىغا قويۇلدى. 1949-يىلدىن باشلاپ خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ باشقۇرۇلۇشىدا بولغان شەرقىي تۈركىستاندا كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى خەلقنىڭ ھاياتىنىڭ ھەرقايسى ساھەلىرىدە داۋاملىق مەۋجۇت بولۇپ تۇرماقتا. خىتاي ھۆكۈمىتى بۇ رايوندىكى ئاھالىلەرنى يوقىتىش ئۈچۈن يولغا قويغان ۋە 2018-يىلى سۈنئىي ھەمراھ رەسىمى ۋە گۇۋاھلىق سۆزى بىلەن ئىسپاتلانغاندىن كېيىن قوبۇل قىلىنغان جازا لاگېرلىرىنى يوشۇرۇش ئارقىلىق كەسپىي تەربىيەلەش مەركىزى سۈپىتىدە يولغا قويماقچى بولۇۋاتىدۇ. ئەمەلىيەتتە، بۇ لاگېرلاردا ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ قارالغان جىنايەتلەر سادىر قىلىنغان بولۇپ، لاگېرلاردا تۇتۇلغان نۇرغۇن كىشىلەرنىڭ ئىز دېرىكى يوق. بىر مىللەت ۋە دىنىي ئېتىقادنى يوقىتىشنى مەقسەت قىلغان سىستېمىلىق پائالىيەتلەرنىڭ مەۋجۇتلۇقىنى ئويلاشقاندا، بۇ قىلمىشلارنىڭ ئىنسانىيەتكە قارشى جىنايەت دائىرىسىدە ئىكەنلىكى ئىنكار قىلغىلى بولمايدىغان بىر پاكىت. ئادۋوكاتلار جەمئىيىتى بولۇش سۈپىتىمىز بىلەن، بىز ئادۋوكات كەسپىنىڭ روھى بويىچە ئادالەتسىزلىككە سۈكۈت قىلىش يەنە بىر ئادالەتسىزلىك ئىكەنلىكىنى كۆزدە تۇتۇپ، داۋاملىق زىيانكەشلىككە ۋە زۇلۇمغا ئۇچرىغان شەرقىي تۈركىستان ئۇيغۇر تۈركلىرىنىڭ يېنىدا تۇرىدىغانلىقىمىزنى ھۆرمەت بىلەن جاكارلايمىز. ئاۋسترالىيەگە جايلاشقان ئاقىللار ئامبىرى ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت تەتقىقات ئورنى خىتاينى مۇسۇلمان ئۇيغۇر، قازاق، قىرغىز، تاتار ۋە ئۆزبەكلەرگە قارىتا مەجبۇرىي تۇغماس قىلىۋېتىش تەدبىرلىرىنى قوللانغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ئاۋسترالىيە ھۆكۈمىتى مەبلەغ سالغان بۇ مەركەز چارشەنبە كۈنى ئېلان قىلغان دوكلاتىدا خىتاي شەرقىي تۈركىستاندىكى ياشايدىغان ئۇيغۇرلارنىڭ تۇغۇلۇش نىسبىتىنىڭ شىددەت بىلەن تۆۋەنلىشىنى كەلتۈرۈپ چىقىرىدىغان سىياسەتلەرنى يولغا قويدى، دېيىلدى. مەزكۇر ئورگان خىتاي مەجبۇرىي تۇغۇت چەكلەش سىياسىتى يولغا قويغان 2017-يىلدىن باشلاپ شەرقىي تۈركىستاندا رەسمىي تۇغۇلۇش نىسبىتىنىڭ تېز ۋە مىسلى كۆرۈلمىگەن دەرىجىدە تۆۋەنلىگەنلىكىنى بىلدۈردى. دوكلاتتا شەرقىي تۈركىستاندا تۇغۇلۇش نىسبىتىنىڭ 2017-يىلدىن 2019-يىلغىچە يېرىم ھەسسە تۆۋەنلىگەنلىكى، ئاھالىسىنىڭ كۆپ قىسمى ئۇيغۇرلار بولغان رايونلاردا تۇغۇلۇش نىسبىتىنىڭ باشقا رايونلارغا سېلىشتۇرغاندا تېخىمۇ تۆۋەنلىگەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. مەزكۇر دوكلات خىتاي ھۆكۈمىتىنىڭ رەسمىي سانلىق مەلۇماتلىرى ئاساسىدا تەييارلانغان. خوڭكوڭ ھۆكۈمىتى دېموكراتىيەنى قوللايدىغان مىلياردېر سودىگەر جىممى لەينىڭ مال-مۈلۈكلىرىنىڭ، جۈملىدىن ئۇنىڭ ئاخبارات تارقىتىشتىكى پېيىنىڭ دۆلەت بىخەتەرلىك قانۇنىغا خىلاپلىق قىلغانلىقى ئۈچۈن تونۇتۇلغانلىقىنى ئېلان قىلدى. خوڭكوڭ ھۆكۈمىتى دېموكراتىك ھەرىكەتلەرنى قوللاپ كېلىۋاتقان ئاخبارات ماگناتى جىممى لەي ئۈچۈن ھەرىكەتكە ئۆتتى. خوڭكوڭ ھۆكۈمىتى لەينىڭ رەقەملىك ئاخبارات گۇرۇپپىسىدىكى پېيىنى ۋە ئۇنىڭ ئۈچ شىركىتىنىڭ يەرلىك بانكا ھېسابىدىكى مال-مۈلۈكلىرىنى توڭلىتىش توغرىسىدا بۇيرۇق چۈشۈرۈلدى. 73 ياشلىق لەي ئۆتكەن يىلى بېيجىڭنىڭ دېموكراتىك ھەرىكەتلەرنى باستۇرۇشىنى مەقسەت قىلغان دۆلەت بىخەتەرلىك قانۇنىغا ئاساسەن قولغا ئېلىنغان. لەي خىتاي ۋە خوڭكوڭغا قارىتىلغان ئېمبارگولارنى قوللىغانلىقى ئۈچۈن چەت ئەل كۈچلىرى بىلەن ھەمكارلاشقان دەپ ئەيىبلەنگەن. دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ باش دىرېكتورى گېبرىيېسۇس 2020-يىلدىكىگە سېلىشتۇرغاندا، 2021-يىلدىكى يۇقۇم ئەھۋالى جەھەتتە تېخىمۇ ئەجەللىك بولىدىغانلىقىنى ئېيتتى. دۇنيا سەھىيە تەشكىلاتى 2019-يىلنىڭ ئاخىرىدا خىتايدا پەيدا بولغان ۋە دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىغا تارقىلىپ يۇقۇمغا ئايلانغان كوۋىد-19 كېسىلى سەۋەبىدىن 2021-يىلنىڭ تېخىمۇ ئەجەللىك بولىدىغانلىقىنى بايان قىلدى. دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ باش دىرېكتورى گېبرىيېسۇس جۈمە كۈنى مۇنداق دېدى: بىز بۇ يۇقۇمنىڭ ئىككىنچى يىلىنىڭ بىرىنچى يىلىغا قارىغاندا تېخىمۇ ئەجەللىك بولىدىغانلىقىغا ئىشىنىمىز. دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ ئەڭ يېڭى سانلىق مەلۇماتلىرىغا قارىغاندا، خىتاي ۋىرۇسى سەۋەبىدىن 3 مىليون 339 مىڭدىن ئارتۇق ئادەم قازا قىلغان. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كېڭىشى ئۈچىنچى قېتىم يىغىن ئېچىپ، ئىسرائىلىيە بىلەن پەلەستىن ئوتتۇرىسىدىكى زىددىيەتنىڭ كۈچىيىشى ۋە غەززىگە قارىتىلغان ھاۋا ھۇجۇمىنى مۇزاكىرە قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ باش كاتىپى ئانتونىيو گۇتېررېس كېڭەشكە خىتاب قىلىپ، ئىسرائىلىيە ۋە پەلەستىننى مەنىسىز قان تۆكۈلۈش، تېررورلۇق ۋە بۇزغۇنچىلىقنى دەرھال توختىتىشقا ۋە ئىككى دۆلەتنىڭ ھەل قىلىش چارىسى ئۈچۈن سۆھبەتكە قايتىشقا چاقىردى. يەنە بىر تەرەپتىن، پەلەستىن مەنبەلىرىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئىسرائىلىيەنىڭ تۈنۈگۈن غەززىگە قىلغان ھۇجۇمىدا سەككىز بالىنى ئۆز ئىچىگە ئالغان 26 پەلەستىنلىك قازا قىلغان. باياناتقا قارىغاندا، ھۇجۇم باشلانغاندىن بۇيان غەززىدە قازا قىلغانلارنىڭ سانى 174 بولغان.